barki beret tan lo galo bab doorasha asan baas ka jira ki ka soda wala raya raya wal keesina ila qayronaysa waxaan maleynayaa anaga dawladda hadda koob nooma ah ee dawladdan cusuban horteed kontan sana yaan da soo dhisay dad sharaf loo wanaagsan dawladdu dayay qabtay ahayd dawladdan dambe ee garaal ka soo gashay majado qow uu yahay dawladdu u soo dhisay santan sana soo ka ee asaga inta aad u hawlgalay kabta aad u tagay ee inuu cali bunow soo geliyo sababteed uu wiilka ka guulay gacanta u waday ee hadda uu dad u laayay waxaan u malaynayaa dawladdii maanta meel ka baxday ma garanayo waxaan malaynayaa anaga waqtigii abaalaha ingiriiska markaan joognay markii abaalaha nagu dhacaan magacyo loo bixin jiray waxaa la dhihi jiray meelo gurad jawaan jiite af majiid dawladdu hadda noo soo gashay waxay ahayd af majiid waan yaabnaa anaga dawladdu noo soo gashay af majiid meel ka baxday ma garanayo nin walba toban wiilo aabihii dhalay idin ka dhigay gadaal buu ka baxay meel uu gudaha lama shee kara dawladda anay taa u soo dhisnay sidii baan u soo dhisnay sidii yaa u soo dhisnay aw dawladdaan soo dhisnay adi aad u soo daashay aw intay ka baxay abaaraa jiray beelaha weli qaaday ilmihi waa shaqal aanoo meel jirtuban malahayn aan soo dhisnay aw maanta gabagii aan helay maxaa lahayn maanta waa noolaanaysay
سنت سنة ما إذا ما إذا كنت لا ليس أو إسمه الآن قبته ما يا الله يا أنا كنيه أنا كنت جيت إسمه ده إسمه ده أفه أما تقول كنت سنة ما دم نجت كه نقول بإنديسا أو معلم في أرجع أنت بدي أنت جيسي كم تأول ده أو أنت كم به كم تنا الزوج يجي سيا ليش نروح حملنا فورس نجد الثاني سيا كم سيا يوسف حاجي علي بقول إسلامتي أفتح حالي و وأنا أقول لك حتى أنا أقول لك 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 وقتي عم نقول إربات أما قف هذا وراي قد بيه أكير ولا وعي أونكي وان قبل هذا راي أونكي زي ما دل يعود بيسي إنجل لوكير ودي قام أنا لوكير زي ما دل يعود بيسي إنجل لوكير راي ودي قام إلا ما تور أمن ما تدي أتوي استكت مستجيب قوو أعود نكى أقعد نكى ولا يسوع مالي ولا أي إسكو ولا يقول عبد الحمد بروبوها صدق يا شنسر وعنوجينا أنا كا رقم صور دسنا دولة هور ملك بحدا جروين ملك بحدا وانكسو وين الدولة هور أنت علي أنا كوه هنا لما نقول نبربنا أنت كله كورا على سكال كورا على سكال هوا نيجي أنا لصور ده مر أمر كل بات سوق على، ما أنت سوق على ليه وتبي؟ مركا تكنا أنا إللي كا أسكر بعثات، مركا الكورة دور يزين أصل بأسكر ما يتيني، ما مركا أصل ما سوق كشي وريا أسكر عادي ليه يتيني إللي؟ ها؟ والله يا، هاي؟ لك مدقع بيجرا، لك خصوصا دور سوق بيجرا. Tetapi ini dalam apa sahaja, air itu kasau kiri, jinik kasau kiri, lekiri, mereka benda itu, mereka hanya itu oh, mereka say, mereka itu sah disay, macam Somali ilai, Somali ilai, aku tu say say, ini ada hal orang, mereka urus orang Malaysia, ha, askar tu luka terbaik, isu sahaja, ruh mal, macam ni sih, saya luka ni cara, mereka, askar Malaysia ni kat sini ada lebih kira. وين من الجانب؟ فانينا وين تاكي تاكا؟ وما لنا؟ ايه؟ ايه؟ مركاته وحواي كورا هذا سكالي ما قدرنا والله هاي عندي أتقرن الدولة كان يا ملح قوة تيبا يا فرش أنا بكمل دحي مركاته وحرمنا أنا كا إلما أنا وشغلان علم روى بريزيت كمارك وين ده؟ وحاني علم السلام عليكم علي بسام مرة وانقول ده عمر مرة وانقول سوكله وحربا المهرة يا وشغلان سن يتبين عنو بكتي سكندري يا جوكتا ولا لو حربنا الماء انا وحنا وغرت فرد الرأي انا انجي كده وانا قاعد وحربا هل انجينا ناسس عده ما هل روح او رايا ساكا ككلي او بوينت او كلي مياني جيرن بوده وكش غيرين وحرام بانده وان غريبو انجي كما قربتا
martida sharafta leh me oo wato meja deqow karibu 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 100% in raya welcome waxaan kaloo sheegayaa doqon baan ahay hadaan gabi dhacaan hal iska raali ahaawo wuxuu guulo kuu qore ka dhige inkastoo la guuriyo in la gooyo loo guro cidna kaama gooysee guulaha ku garabso hasgooyin walaalo waxaa jirtay cabasho dhaaraxda aan sheegay laakiin way mahadsan tahay gabadha la yidhaahdo Mrs. Hain Rashid way mahadsan tahay ayaa taataabatay waxyaala ka taataabatay
وحان أنا جربا أو ير أو كده جربا مجد قو وحكا أتصنع يا هرسا ننكيري قبنا قال صدق قطع قبنا ما قطو قبنا from right now ومجد قو حاجي محمد برو بن بن ماها وغير برويك أنا سرعي بن ويكتك تشكده بنام كي تاغنتاي مكسونتاي أبو ما عبساي إلهي وحان كان أنك عبسان مرها وحان إلهي كأين أنك عبسان مرها هل مال بلفتي يبو إيسا we have many children المفر بلانبا ميشا نودو أرقل بالعام بلي ويل يقبر بلي of والد كدري وحول او كوكسو كوري او سكول او ربحي سكول او ربحي ما انت ابو كنا سنة هانا مانتا اقو كنا سنة هانا شغلان والاقبلين كله والواقون قريان اولا جيفان ويالنا بشيقن بو تقو حاجي محمد برو او قفران ما كفر ايان الله ما دو نرجوغا او قفران ايه وحان او شيقه ويلشان اي رايا ايو كل اينا شغل والهيشان فلوم tomorrow hatta sweet sama inta bulay ka dhamaanayeen waxa jirta haday walaal wax ola sheegay inuu nadiif jaamac oo qoray marenge walaal wax ayaan an qof kamid aha aniga my age is 40 years but laalintana waan ka hadlaa magaalada wixii ka jira waan ka hadlaa hadda waan laafay age kala fiiriyo waxa weeyo نظيف جامع لاوي روح وقره رايا ونسوب التبل نلو قادم كوي معضوعها قال الله سي صدح روح بقره لابا ما هي صدح بقره مد قارس كشقيناي يا الله سان قدو وودا هايين وكش كدرين مد آني قوها نين حاصل عن هاي I have eight children and هويلوت الحمد لله شقال والي جوجي إلهينا إما إمنعين الحمد لله وانور هرت مثل وشيغي أنا كامل إيهو الحمد لله أول بكم أنا أولي إن هدوير لما لها مالك أروح عني شيئا يا إنك استوفي إن الوقت إن أنا ما أنت إنت بقى أقول لما إنه كاريبو ميجا كاريبو ميجا دبنا عرف مقالة عذر ما دي فيه على ويسا دون دون أيها بلا ما دار دارك حتى عن دوري إن حنو لهين دور من نخدين لمن الله ودني أمال إنت عن ربك دون أيني إيه على ويسا دون دون أيها إن ربك لين أيها دبابنا مكو كفر أيها لنكو دون أيها دقيقة لا مركي اللي اسكو جرى أنا ودلان دولي كل ما أن لدميني يا مركو دقيقتي عنواي وأقوي بوليس هلين داسي قلبتي فبحلتي سمية محامون وطاعت الرقم مع عندي قوة حبتها وشا يدوهما دولة لها قارة ويبدلن هاي قريبا ويبدلن تعالي سلام عليكم رالي عالم